سلام تخططت نايز channel كما يكرنيهم كم تلمود لمون خلنا كتقمنا كأبينا نزغلي زبل كوت مرتاح إذا ما تيلهم الأمان نايز channel إن الأمان نايز مرتين زخون فلتة تانتي أبيوت ناقن نشتي نجار ونتخون سكون تخن وسد لو تخن جبر البيت نخن أبز تبكري أرستات وي عودتاتي نهار زرلهم انت جيتي كنت الأمانات نخن تسمع وين نخن فلتة رايدي كناس فديتنا كانت تكبرون نشتي سكون تخن كم فتن السيا أنا زمعت أناكم أنا بعلي زي جبري بلنا لذي كلنا تجبرنا هاك أو تناغلي نايلو مثل مرتي بزعبا شوقات أجد حقتاتنا هيوت أي حقوس هيوت مالتي معناته منبارنا مغرض زهلو ويترجم زهلو انت تعودنا ويكنزم تدلبنا ويسرح درهبنا وانت تمهرنا يكون أموتا مقارات ويحمرتنا هيوت حقوس هيوت نغنحل فيه كلنا قا بتقين بتتعلم معنا حقوس هيوتنا هيوتنا حقوس نقصون نقصنا لنا يمانا نقبر سلازي لو مشو عطا قد تسنب بتاتا بهيوتنا حقوس كم سألنا زغلا ويقصون هيوت كم نحلف كقبرانا زغلا زبل كون قريبا له هجيك أتنابو نايلو تمرتنا كندي 7 rules of life اللي يالله شوعات حقتاتنا هيوت كاب حنت صحف زوسد كويس سلازي مسيوت ناقم زوسد تقطعتم يا جيكات أنا تقدميتي ند ويا من حقوس هيوت ويا قصون هيوت تقدميت factor you and only you are responsible for your happiness نحقوسنا حتى تي وي نعو كون كنقبر نخل قدام وتحتتي سبيتنا وي حونا وي حبتنا وي سدرانا وي عركنا وي محزانا يكون نحناينا نفس وكفنا أبزلنا هالينا أب ترجع أدمنا بزي قدس ناي حقوسنا حلافنا توسطن هنا كحقوسات دينا يمكن كونا نحناينا نوصل زي أب حبش أنا بزوج زي جيجات مس محزاها وي مس عرك خانت دي تسمع معك حقوس كايزرك حقوس ناي مش تسرحي كابوشتي خدمت بدجز مت كتصلوي غالي من البعض أب حقوس بوتات توينا حقوس غادينا جن بزرعيه أوشتها هذا برتو زحزنا كبوتا خويمس أبتزبلة زنا حقوس بوتان تغكت حقوس أتحقوسني أبحب نعمل حدا سب أبتزخف أنا يسهران بإسر بيتن كالخاون أبل وشتها جد زمنجو حقوس تلك خوينو ترجم يبلون بوتا يكون ننزح حقوسنا هم فلت زلنا نفسنا أوشتنا زلوا نجارات كسانتن رجوعنتن يوزي حقوسنا سلزي التناي وشتنا حقوس نخدم زلينا نجارات كنجبر لنا يعني وشتاو حقوس تلنا تبدأ جزلو هيوت مخبات ديو مفقاس ديو سأجا ممسا دي ممسا نحقوسنا بزح ترى كله يكلني معناته تزعبي كفالنا حقوس كوشتي زمت كبدقة يكون زمت التناي وشت قدايتنا تراينا كن عرخن كل ويكن يو نسخة أو وشتغل محزنا ويعركنا ويعبونا تيو كريالنا يكن نحن تراينا عن الريال التناي وشتنا سلازي ندهريت متين زلنا بتاعتنا أو حقستين التمسرتها وتحتها تنجن إزيهم فلت علينا أنا حقوس دي حقوسن أنا يتحتها تناتو زخونة سبعي كونن أبتال سب كانت أقوى يبلنا حلافنتنا تيو ناتي حقوسك أنا يتحتها تناتو أنت دي تحقوس أنا يكسر زلنا نك حقوس قال سبعي كونن قال سبعي كونن كحبي اللي زلوا يا أسألنا عن حزالنا حلاف الناس اللي زي نوصل بسعوق زي ناكال كنا تقعون كنا مخنن كنا تقعق عن فتن حقوسكن ناتنا سرعيو هنا يناخد حتى تني حقوسنا نقد سلاب تخاليتي مبتشم مبزحتنا يرتراوين دين حابشة حلوف لنا استفل عليه مدرخاتنا هي وتحليفنا متينا لنا بزي قد ساريا لنا زرانا ديم بدي لنا عرفنا ديم بدي لنا كنت هدي بدي لنا هي ودي بدي لنا استفل عليه بثلاث أبيوتنا قاتبنا كون ذكاء سلزي تحلفنا سمبراتنا تلو تستبدلنا كل نقرا لنا حجي تايري بزح جزي أبتحلفنا خلنا نبر نفتن أبتستبدلنا أبتزقات أولنا كنتات أبتزقات أولنا شجر أو خلنا نبر نفتن كل جزي هيوتنا أنا حجي ده يكون اسنا يتزحل في هيوت زين جاي جايو حلف حالي فيكم ملسين غلنا التزبالت أنا قركن قبرون خلنا هايو التحلف كم زلوا تقديلنا أبناء حجي هيوت كنا بركن كلا لنا معناته عسرت جزي بزعب حلف زحلف سلمتاكم زبون سلمتا أنا زقات من در نقول كوينا نتمت عينا أنا نحسيو زلنا نبرا يكون نزلنا الذي التعب حلف استهسنا دقيمنا هو حجون كندوق ما يبلنا من هي وثام عليكم زخنا مدرغة حلف تهسينا غينو نقبله نعوجن حزينا أجي ودينا نحج نقبر مالك كمية جيرنا نعون حوي كمية جيرنا نقد ميت نجس كستاعن حسب على نمبر أبحلفنا تراي تدريتنا بزعب حلف تراي كنزاربن بزعب هذا حلفة تراي كنا تقرن تنبر لنا نخالا يكوننا نحسز لنا نتزبد لنا يكوننا نحسز لنا وين تزعمت
نفسنا إنا نحسب لنا زي نفلت لنا كل جزء حزيننا خنس قرقر كلنا نتزجات أمانة كنا هذا يكون نفسنا حجينا نحسب لنا شو كأكل حجين رجع مالنا الذي إزي عبتها على معناته إن حجي نتزحل في الرسالة كان حجين تتأمين كذا حبوس كما تكذا نتعلف تقعد فلك ولا تتصبغ نبرة اللي في كون أو ترك نبرة بالكان يا سوس بغينا يروي نحج خاف نبرة لك عجل أبسط فلا نهري أن كلامنا نغتصل بتحصل سيتي هاد حبرتسبنا دارك سور سددت عينت يا قبل الخير متشم فتنا دينا هي فتنا نفس الناس كل جزء مسكالم تودادرنا هنا I don't know كابي مسيب زي كده سابير تانا من كله يذكرني ما راح سبع حب زي كونسي أبتكباب كم زجبر عينت يقبر زالي مع مع كلتها كم من بارس لمدة يكون غيني الجنتاي كل جزء تحقوسناتنا بتكبابي ناس اللي صلوا من السبت أبو الدرس اللي زلنا بفلسهم كنا عن حقوسين ولا تنتظر ندليل زلنا ترخدنا يو ترجم يبلون عنا معناته توم كالو كالو كروس اللي يقولوا حجي تحقوسنا كل جزء بداية جنا جرات بعتها ترى سلادة صلوا حقوس من كل وما يكل انت كي قبل النازي ندحري كل جزء من السبت أبو الدر على غينا كل جزء أنا أمجد كن فرضهم كنا بر سنتي خمس غينهم كعبهم تيوم جزء مثلا تي خمس غينهم كنبل في نبرنا معناته أول درس اللي زلنا نمسو التزبلت أو الدرجن بس نفسنا عنا مش حلوفنا مال خمسة نير حج خمين لغة صباح كميك خوني كل جزء زبلت أنا better version of me بلا بإنجليش كل جزء نتها نفسها بلستي هب عمس نومي بلت هب عمس فلت أزنبر كلهم فلت يبزه هب عمس زخول أزنبر كلهم زخول يبزه زي كون زلوا بتمودا برينا بس نفسنا تراكن ولا درا لنا نمبر مسكال سبكن ولا درا يبلنا سبع سلم تايكم وقينهم كابيهم تيوم إزنا عميزم بكرناتهم هيوتش نحنا ناتنا نكبر بفلا حجاب حلارات زريانة كل جزء حدا مع رعاقم مع رجب خان مع ركلة كان مع رهيوت كان هات نبرز لك كمبر مع رجوربيت كاي كون كان نبرز لك أو مع ريد محاذا خاي كون كان نبرز لك كل سنة هيوت الله سلزي نهاد كهيوت نتاد نسخات رايت مال كهيوت نع حلف نتوسيت ك بخيلة كان بنهاد كتبابن كتابيان كتمتانا لك سخاخ خات فلتة هيوت ك نايكالو سبعة ورادر تلقى نفس خاخ تاسيا زل معناته نساتو مسألة يقويه اللبنان وكال علامات له سخاق انت علامة من البعض نسخاب قد طبعا لعلقت كي تدلت له تم سبات يعطم قلنا حجي تراي قد سمو نايت صباح يقد سمو رخون مسوم كده وادر توينكا أبتول الدرم سماتيخا نفسها كتب لا عمله نفسها كاب أقدس علامات تطبقون كتب صايغة كاب عوض متحبنيها سلزي كل جزء نفسنا مسكالو تاين ولا درا ندقر أنا كالو دم أين فرد سلم تايكم وقينو خبيم تيوم ما وقلنا العين متكترناني ناتنا هيوت نكبر بس نفسنا تراين ورادر نفسنا تراي حمس حلو فالو متفلسو نبلع لنا يا قداش نطبيع بحريات مت زياون كل انت بتاعت بحبرة السبنا بفلا يبز دقن زولها بقطع ينسلو ولا بيرترون زولو مالتي what others think of you is none of your business سبات انتهي بلو بزعباي سبس كميري يعني انتهي بلو بزعباي بتعمي زكت سنة بحبرة السبنا I don't know كابتا تعب بيانا دي بتعمى على السوشيال دوبس لزينا برنا بحادث لزعبنا دي ناي سبات بقى سبات انتهي حسب زعبا خاص عبي ترايز اللو يذكرنا أنا كذا بيرترا يونيفرسيتي مرات كله سي نعيد استبلان زي كونه سي سبات دفتولي نزل توسيد السبات تايب نقول كم يقصرون نقول كنت عينة رديت اليوم عليه بتعمي دكت سنير زخا كابتي كبابي زعبا كل مالتي معناته بلوس لناي هيوتي كم زكون نخفلت عقمي نبرنا بتجزيت إيش لازم نبر كل شيء تعرف لازم يكون كم زلوا مسلت أنا سلزي نبرد حرفتاني عبا كلها كباب بزح تماهيرهم لعل زبوس حسابات فلتوا معنا بقرا باس لزي نبروني كم زي حساس لينير سلزي يا سبات تايلون كم زتخين كانوا كل تقصر قال مليل كات حاسب بزدين كخونا يبلون نسخة ناهيوتك مراحن أو تستانيخا كالوت بزعبا خد حسبو كقد سنة يبلون أب حدا اللي يتغير نقرا يكون بستخال النمطات نتانا هيوتنا أب عالم سي نستفل عليه بريزنتاتنا هجراتنا كامبانيتات اللو نشاتهم سحراي نحنا قد حنت زا هيوتنا هنا نزور خي إلا زلنا نزا هيوتنا بتحت مثلنا نزورا مثلا لنا سبات انتاي يبلو بزعبانا انتاي يبلو انتاي حاسبو انتاي كنت سمع نوع كنت أنا أتني بالله هذا جزء يسميه جي سبات كم زي بيقولون قالوا لك كم يجر كسمع كه أنت خين كاتر يخد سمعكم نهي ود كاتر يتجبر تلها بزح سب حمية كل اللي بيستفل عليه أرسل نهي ود كاتر يتجبر تلها نهي سمعني خايمة أكاني
ምናልባት ድሕሪ ዓመት ትሰምዖ ትኸውን ክሳብ ዓመት ዘይሰማዕካዮ ካ ክትሓዝን ትኽእል ኢኻ ግን ክሓዝንካ የብልካ ምስኻ ናይ ሂወትካ ትገብር ኣለኻ እቶም ናብኡ ግዜኦም ዘጥፍኡ ዘለዉ ኸያ ብጣዕሚ የሕዝኑኻ ግዜ ስለ ዘለዎም ንዖም ኣብ ዝጠቕሞም ዘይኮነ ኣብ ዘይጠቕሞም ግዜኦም ስለ ዘጥፍዎ ብጣዕሚ ተሓዝነሎም ግን ኮይኑ ተሪፉ ንካልኦት ክንፀሉ ኣይኮናን ንሕና ንሂወትና ክንፀሉ ኢና ቀንዲ ሓላፍነት ዘለና ናይ ሂወትና ኢና ሓላፍነት ክንወስድ ዘለና እታ ሂወትና እንድሕር ቀይርናያ እዮም እቶም ካልኦት ካባና ኣርኣያ ክወስዱ ዝኽእሉ ኣብ ቅዱስ መፅሓፍ ክሊርሊ የሱስ ይዛረበሉ እቶም ካልኦት ናትኩም ብርሃን ሪኦም ነቲ ናትኩም ፅቡቕ ነገር ሪኦም ክስዕቡን ይኽእሉ ንስኻትኩም ቅድም ፅቡቕ ኩኑ እዩ ዝብል ከይድኩም ስበኽዎም ወይ ለውጦም እኳ ይብል እንተኾነ ቀንዲ ግን ካብ ብኣፍካስ ብግብርኻ ኣርኢ እንድሕር ኣሪኻ እቶም ሰባት ንፅቡቕ ናትካ ሪኦም ኣነስ ከም ዝኸውን ደሊ ክብሉ ክእሉ እዮም ስለዚ እቲ ናይ ሰባት ዝገብርዎ ናቶም ስራሕ እዩ ስለምንታይ ሰባት ብዛዕባና ከምዚ ዓይነት ስእሊ ክሕዙ ኢሎም ናቶም ስራሕ እዩ ናቶም ዓለም እዩ ኣነ ይምልከተንን እዩ ኣነ ናተይ ነዛ ናተይ ክጣፋእ ክኽእል ኣለኒ እሳ ኢኻ ክትዕብየና ትኽእል ከም ሕብረተሰብ ማለት እዩ ነፍሲ ወከፍና ነናትና እንተጌርና ኢና ክንዓቢ ንኽእል ግራትና እንተሰሪሕና ኢና ናይ ካልኦት ግራት ክንሓምን ተባኢልና ዘይኮነስ ናትና ግራት ናትና ክእለታት እንተዕቢና ኢና ክንዓቢ ንኽእል ከም ሕብረተሰብ ማለት እዩ እዚኣ ድማ ኣብ ብዙሕ ግዜ ተጋጥመና stop thinking too much it's okay ኩሉ እቲ ኣብ ሓንጎልና ዘሎ ሓሳባትን ጭንቀታትን ነገራትን መልሱ ስለዘይንፈልጦ ከይንፈልጦ ንኽእል ኢና ንቡር እዩ ማለት ንሓደ ነገር ካብ መጠን ንላዕሊ ብምሕሳብ ትፈትሐለኻ ማለት ኣይኮነን ሓደ ግዜ እንታይ የጋጥመካ ኣብ ኩርሲ ኮፍ ኢልካ ወይ ኣብ ዓራት ኮፍ ኢልካ መዓት ሓሳባት ተውርድን ተደይብን ትፈትሐለኻ ማለት ግን ኣይኮነን ትንስኢልካ ሓፊልካ ንእሽተይ ነገር ግበር ኣብኡ እዩ ዝጅምር እቲ መፍትሒ ስለዚ ካብ መጠን ንላዕሊ ምሕሳብ ንኣብነት ብፍላይ ኣብ ስደት ንመፀሉ ግዜ ወረቐት የብልና ወረቐት ኣይወሃበና ንመጀመርያ ግዜ የድልየና ኣብቲ ግዜ ሕጂ ብዙሕ ሰብ ይሓስብ ከምዚ ዶ ይብሉኒ ከምዚ ዶ ኸውን ክፋል ናይ ሂወት እዩ ግን ካብ መጠን ንላዕሊ ስለዝሓሰብካ ነቲ ሽግርካ ትፈትሐለኻ ማለት ኣይኮነን እንተኽኢልካ ንመፍትሒ ዝኸውን ነገራት ተቀራረብ ንኣብነት ወረቐት ትፅበት ኣለካ ከይስካ ደላድል ተቐረብ ስራሕ እንድሕር ኮይኑ ትምህርቲ እንድሕር ኮይኑ ነቲ ክስኻ ክትገብሮ ትኽእል ኣብታ ሞሜንት እቲኣ ኣብታ ግዜ እቲኣ ክትገብሮ ትኽእል ንዑ እንተጌርካ ኢኻ ነታ ሽግር እውን ክትፈትሓ ለይትን መዓልትን ብዛዕባ ይሓስብ ኣለኹ ስለዝበልካ ይፍታሓላ ኣይኮነን ሓንጎልካ ቁም ነገር ንከይገብር ክትዓክቱ ዘለካ ስለዚ እቲ ንሕና ኣብ ኢድና ዘሎ ክንገብሮ ንኽእል ንገብር እቲ ክንገብሮ ዘይንኽእል ከ ናብ ኣምላኽ ንገድፎ ስለዚ ከምኡ እንተጌርና እታ ሂወትና ንሓጎስና ፖዚቲቭሊ ወይ ብኣወንታ ክንፀልዎ ንኽእል ንሂወትና ኣወንታዊ ዝኾነ ምዕባለታት ተርኢ ክንገብራ ንኽእል ስለዚ ብምስትውዓል ምንባር ኣብዚ ሂወት ብጣዕሚ እዩ ሓጋዚ ኣነ ዘቕርቦ ዘለኹ ነጥብታት እውን ክነስተውዕል ኣብቲ ሂወትና ነገራት ከጋጥሙና ከለዉ ስለምንታይ ከምዚ ኮይኖም ዘይኮነሲ እንታይ ክገብር ኣለና ኣብዚኣ ሞሜንት እዚኣ ሓደ ግዜ እንታይ ኣለና ብዙሕ ግዜ ድሕሪ ወረቐት ምስ መፀኒ ኢኻ ክንሕጎስ ንብል ድሕሪኡ ትምህርቲ ምስ ወዳእኹ እየ ክሕጎስ ንብል ድሕሪኡ ስራሕ ምስ ሓዝኩ እየ ክሕጎስ ንብል ድሕሪኡ ሓዳር ምስ ገበርኩ እየ ክሕጎስ ንብል ድሕሪኡ እንታይ ማለት እዩ ነቲ ሓጎስ ንድሕሪ ጥራይና ንደፍኣ ሂወት ግን ከምኣ ኣይኮነትን ኣብ ሓንቲ ነዊሕ ዓመታት ዝወሰደት ሪሰርች ገይሮምሎም ነዞም ኣብ እንዳ ዓበይቲ ዝቕመጡ ዳርጋ ንክሞቱ ሕዳ ሰዓታት ወይ ኣብታ ክመቱላ ዝደለዩ ግዜ ንኩሎም ኢንተርቪው ገይሮምሎም ኣብ ሂወትኩም ዘጣዓሰኩም እንታይ ኣሎ ኢሎሞ እንታይ ዘጣዓሰኩም ኣብ ሂወትኩም ኢሎሞ ዝገርመካ ብምሎም ሓንቲ ነገር እዮም ኢሎም ብዙሕ ነገር መሊሶም ግን ታም ዝበዝሕ ዝጠቐስዋ ኣብ ሂወቶም ዝገበርዎ ኣይኮነን ዘጣዓሱ ዘይገበርዎ ጥራይ ኣጣዒስዎ ዝተጋገይዎ ዝወደቕዎ ገለመለ ኣይኮነ ጣዒስዎም ኣነስ ኣብ ሂወተይ ከምዚ ክገብር ነይሩ ከምዚ ክገብር እናደለኹ ኣይገበርኩን ክመሃር እናደለኹ ኣይተማሃርኩን ክሰርሕ ከምዚ ከይድ ክዛወር እናደለኹ ኣይተዛወርኩን ምስ ከምዚ ዓይነት ሰብ ክዛረብ ክኸዳ እናደለኹ ኣይገብር ዘይገበርናዮ ዘጣዓሰና ኣብ ሂወትና ዝገበርና ኣይኮነ ንፈትን ኩሉ ፈቲና ፌል ክንገብር ንኽእል ነቲ ኦኬይ እቲ ዘይፈተና እዮም መወዳእታ ዘጣዓሰና ስለዚ ያ ንቅድሚት ገፅና ምግስጋስ ኣይንሕማቕ ንቐፅል ክልተ ተሪፈናና ኣለዋ እዚኣ ድማ ያ ምስቲ ካልእ ትኸይድ እያ time heals almost everything ግዜ ዘይፍውሶ ሕማም የለን ግዜ ዘይፍውሶ ቁስሊ የለን ግዜ ዘይፍውሶ መጉዳእቲ የለን ሓንሰብ እንታይ እዩ ሎሚ ተበዲልና ኣለና ኣብ ሎሚ ኮይና ብጣዕሚ መሪድ ኮይኑ ክስማዓና ይኽእል እዩ ኣቃሊልኩም ራእይዎ ይብል ኣለኹ ግን ግዜ ሃብዎ ግዜ ዘይፍውሶ ሕማም የለን ሞት ኣደ እኳ ይርሳዕ ይብሉ ኣብ ትግርኛ ካብ ኣዴኻ ንላዕሊ ዝፈትዎ ኩሉ ሰብ ካብ ኣዲኡ ንላዕሊ ዝፈትዎ ነገር የብሉ ግን ኣዴኻ ምስ ሞተት ድሕሪ ግዜ ይርሳዕ እዩ ኣብታ ግዜ እቲኣ ሂወት ተወዲ ዘጥቃዕቲ ዝመስለካ ግን ንሱ እውን ይርሳዕ እሱ ክርሳዕ ዝኽእል ተኮይኑ ካልእ ካብ ኩሉ ክርሳዕ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ተኽኢልና
እዚኣ ጥቕሲ እዚኣ ኣብ ሓንጎልና ክንሕዛ ኣለና ሽግር ኣየጋጥመናን ማለት ኣይኮነ ከጋጥመና ግን ግዜ ዘይፍውሶ ሕማም የለን ክሳብ ከምኡ ምዃኑ እንድሕር ኣሚንና ድማ ኩሉ ግዜ ክንህቦ ክንክእል ኣለና ነቲ ግዜ እኩል ግዜ ክንህቦ ክንክእል ኣለና ምናልባት ካብ ክልተ መዓልቲ ይብል ኣለኹ ዝተወሰነ ካብ ሰብ ናብ ሰብፈላለዩ ግን ግዜ ዘይፍውሶ ሕማም የለን እታ ናይ መወዳእታ ድማ ያ እታ ምንጭ ናይ ሂወት እያ ፍሽኽታ ስማይል ክንገብር ኣለና ኣብ ዓለም ዘሎ ሽግራት ኩሉ ናትና ኣይኮነን ንሕና ኣይኮንና እውን ምክንያቱ ኩሉ ሰብ ሽግር ኣለዎ ስለዚ ብዘየገድስ ኣብ ሂወት ፀገም ኣለና ፍሽኽ ክንብል ክንክእል ኣለና ብቀዳማይቲ ናይ ቶኒ ሮቢንስ ናይ ረሳ ሓንቲ ንእሽተይ ነገር ቲፕ ኣርኢና ክትስሕቕ እንተደሊኻ እንታይ ክትገብር ኣለካ ሲምፕል ኢሉ ዋላ ብዝኾነ ይኹን መድረክ ከለኻ ናይ ሓሶት ስሓቅ ካርካር ኢልካ ስሓቅ ኢሉ እንድሕር ፈቲንኩም ሕጂ ኣብዚ ቪድዮ ከበላሽ ስለዘይደለ እምበር ናይ ብሓሶት ተሰሒቕኩም እቲ ናይ ሓቂ ስሓቅ ድሕሪ ይመፅእ ስለዚ ኣብ ዝኾነ ሞመንት ተጨኒቕኩም ብሓሶት ስሓቁ ብሓሶት ነዊሕ እንድሕር ስዒብ ካርካር ኢልኩም እንድሕር ስዒብኩም ናይ ሓቂ ስሓቅ ድሕሪኣ ትመፅእ እያ ባዕላ ስለዚ እዚኣ ኣብ ዘለናዮ መድረክ እውን እንተኾነ ንክንስሕቕ ይሕግዘና ካልኣይ ድማ ሓንጎልና ብሓቂ ዲና ንስሕቕ ዘለና ብሓሶት ንስሕቕ ዘለና ኣይፈልዮን እዩ እንድሕሪ ካርካር ኢልካ ስሕቅካ ሄይ ተሓጒስና ኣለና መስለኒ ይብሎም ነቶም ሓንጎልካ ዘለዉ ሰለስቶ ክሕጎስ ይጅምር እዩ ስለዚ ሓንጎልና ክንጥብሮ ንኽእል ኢና ዋላ ብሓሶት ሕጉሳት ኮይና ብምፍታን ሓንጎልና ጠቢርና ክንሕጎስ ንኽእል ኢና ስለዚ ናይ ሎሚ ትምህርትና ካብቲ ካልእ ኣርእስቲ ፍልይ ዝበለ ግን ያ ሓጎስካ ሕጉስ ሰብ ኣብ ኩሉ ሂወት ዕዉት ክኸውን ዝኽእል ኣብ ቁጠባ ይኹን ኣብ ትምህርቲ ይኹን ኣብ ኩሉ ዓይነት ፅላታት ንክንሕጎስ ንክንዕወት ተኮይንና ሕጉስ ሂወት ክህልወና ኣሎ ኦፍኮርስ ዕዉት ሂወት ሕጉስ ሂወት ከምፅእ ይኽእል እዩ ሓደ ብሓደ ግን ኣይኮነን ዕዉት ስለዝኾንካ ናይ ግድን ትሕጎስ ማለት ኣይኮነን ግን ብሓፈሻ እዘን ነጥብታት ኩሉ ግዜ እንድሕር ኣስተውዒልና ኣለና ኣብ ሂወትና ለውጢ ከምፃልና ይፍላየን ኢለ እየ ዝኣምን ድሕሪ ምባል ናይ ሎሚ ትምህርትና ኣበጋ መወዳእቱ በፂሕ ኣሎ ከምቲ ኩሉ እቶም ዝተፈላለየ ነቲ ናተይ ትምህርቲ ትከታተልዎ ዘለኹም ይቀኒየልና ያ ኣይሆፕ ንእሽተይ ነገር ትመሃሩ ትህሉ ተስፋ ይገብር ከም ዝበልኩ ኣብዚ ትምህርቲ እዚ ትቐንዲ ዕላማና ሕብረተሰብና ንምንቅልቃሕን ብሓደ ኢኒ ተታሒዝና ንላዕሊ ገፅና ክንከይድን ነቲ ኣነ ዝፈልጦ ንዓኹም ምክፋልን እቶም ከምኡ ከተካፍሉ ትኽእሉ ድማ ወላ ምሳይ ክትሰርሑ ትኽእሉ ኢኹም ከምዚያ ኣርእስቲ ከካፍል ይኽእል እየ እንድሕር ኢልኩምኒ ምሳይ ብሓደ ንሰርሓሉ መንገዲ ክንፈጥር ንኽእል ኢና ዕላማና ግን ከመይ ጌርና ሕብረተሰብና ኣብ በዚ ዘሎ ቴክኖሎጂን ዕድላትን ተጠቂምና ነቲ ኣነ ዝፈልጦ ናባኸመይ ከካፍሎ የስክሮ ንስኹም ድማ ነቲ ክትፈልጥዎ ትደልዩ ኣርእስቲ ተነጊርኩምኒ ክሕግዘኩም ይኽእል እየ ዋላ ቀጥታ ዘይፈልጦ ተኮይንካ ሓንቲ ኣብ ትምህርቲ እንታይ ኣሎ መሲልኩም ብፍላይ ኣብ ላዕሊ ደረጃ እንድሕር ተማሂርካ እንታይ ኢኻ ትምሃር ፍልጠት ኣይኮንካ ከመይ ጌርካ ፍልጠት ከም ትረክብ ኢኻ ትምሃር ስለዚ ብዙሕ ግዜ ንገብሮ ሪሰርች ዝበሃል እቲ ኣብ ካልእ ዩኒቨርሲታት ተምሃርናዮ ሓደ ነገር እንተለሱ እዩ ብዛዕባ ዝኾነ ኣርእስቲ ንክትፈልጥ ከመይ ጌርካ ክትፈልጥ ከም ትኽእል ኢና ዝያዳ ንምሃር ስለዚ ትምህርቲ ፅቡቅ ናቱ እንታይ እዩ ክትሰርሕ ጥራይ ዘይኮነሲ ከመይ ጌርካ ተወሳኺ ፍልጠት ንክትድልብ ከም ትኽእል ስለ ዝምህረካ እዩ ካብኡ ስለ ዝተበገስኩ ኣነ ብዙሕ ግዜ ክምህረኩም ዝፍትን ዘሎ ክሳብ ሕጂ ዝምህረኩም ዘሎ መብዛሕትኡ እቲ ኣነ ዝፈልጦ ዝጥቀመሉ እዩ ብሕጂ ግን ዋላ ብቐጥታ ዘይጥቀመሉ እውን ኣርእስታት እንተኾነ ንዓኹም ኢለ ሪሰርች ገይረ ከቕርቦ ፀገም ስለዘይብሉ እቲ ንእሽተይ ግዜ ናተይ ኣብ ካልእ ግን ዓብ ለውጢ ከምፅእ ይርዮ ስለ ዘለኹ ብጣዕሚ ዝሕጉሰኒ ቴንክዩ ዝኾነ እቶም ኣብ ዩቲብ ዘይትፈልጡኒ ሽመይ ጆርጆ ይበሃል ኣብ ዝተፈላለየ ኣርእስታት ቪድዮታት ሓፀርቲ ይገብር እየ ተሪኢኹሞ ክሕግዘኩም ይኽእል ኢለ ይኣምን ኣብ ፌስቡክ ነቶም ኣብ ዩቲብ ክትሪእኑ ትኽእሉ ጂ ድራር እንድሕር ኢልኩም በዚኣ ረኽቡኒ ትኽእሉ ኣብ ፌስቡክ ድማ ጆርጆ ድራር ኣብ ኢሜይል እቶም ፍሉይ ሕቶ ዘለኩም ወይ ኣርእስቲ ክትካፈልኩም ትደልዩ ድማ ኣብዚ ክትገብሩ ትኽእሉ እዮም ግን ዝያዳ ሰብስክራይብ እንድሕር ጌርኩም እቲ ቪድዮታት ናተይ ኣብኡ ክትረኽብዎ ትኽእሉ እዮም ሓድሽ ፖስት ክገብር ከለኹ ድማ ክመፀኩም ይኽእል እዩ ብፍላይ ኣብ ደወላላ ክልተ ጌርኩም ማለት ኮሜንት ምግባር ኩሉ ግዜ ኣገዳሲ እዩ ፊድባክ ስለ ዝህበኒ ይጠቕመኩም ኣለኹም ድያ ኣለኹም ስለ ዝፈልጥ እንታይ ኣርእስቲ ክቅርብ ከም ዘለኒ ስለ ዝፈልጥ ኮሜንት ግበሩ ዋላ ሓፂር ይኹን ዋላ ነግድን ቴንኪዩ ገለ ጥራይ ክትብሉ ዘይኮነ ዝኾነ ዋላ ንዓይ ደስ ዘይብለኒ ነገር ተኾነ ክዕረ ዘለዎ ክንዓቢ ስለ ዘለና ኣብኡ ፀሓፍዎ ኣገዳሲ እሱ ግን ርእይቶኹም ሃቡ ምክንያቱ ከም ብሕብረተሰብ ርእይቶኻ ምሃብ ይጎድለና እዩ ንሕና ፅኢልካ ጣቂዕካ ምኻድ ጥራይ ዘለና ኖ ርእይቶ ክንህብ ክንክእል ኣለና ፅቡቅ ኣሎ ሕማቅ ኣሎ ኮምፕሊመንት ምግባርካ ሕማቅ ኣይኮነን ንሓደ ፅቡቅ ነገር ፅቡቅ ኣለካ ትብሎ ቴንኪዩ ይቀኒየለይ ካ ይብለካ ሕማቅ እንተለካ ንሕማቅ ነገርካ ኣታ ዝንየበሎ ዘይኮነሲ እዚያ ፅብቅቲ ነይረ ከምዚኣ እንተትኸውን ንፀበቐት ኮንስትራክቲቭ ክሪቲሲዝም ወይ ነቐፌታ ማለት ሃናፂ ነቐፌታ ንብሎ ትግርኛ ኤግዛክትሊ ሃናፂ እቲ ነቐፌታና ሃናፂ ንግበሮ ክስራሓሉ ከም ዝኽእል ንገሩ
ላይክን ሼር ድማ ብምግባር ከዓ ተከታተልዎ ትኽእሉ ናይ ሎሚ ትምህርቲ ኣብዚ ወዲየ ኣለኹ ኣብቲ ዝመፅእ ንዓና ክጠቅም እዩ ዝበልክዎ ኣርእስቲ ቀሪበ ኣለኹ ንዕኡ ክሳብ ዝዝርጋሓልኩም ድማ ደሓን ቀኒ እዩ ደሓን ኮኑ ቻው